يلا boy مايك، اللي على المايك ماكو غيره، معروف من نبرة صوته، يلي معتزل جوكم من 2022 ورجع من جديد ليكبس نسوانكم. عدل واسمعوا، سبع البرية، اسد الغربية، رئيس الجوية، ها عجاوين الله الشاهد. ولك عافية. الدشكل علوي يا اخو الحيوان، مسكني بزاز اختك وشتفن على ايري، والله لنيك اختك اخت كل مين اخو شرموطه بشد على ايدك يا اخو المنيوكا. يلا رشاش بن درع الملقب بذيب الجبل، قائد فرقة ابطال 701 صاعد وياكم. اخو الشرموطة اختك تركع قدام زبي، والله لنيك رب اختك يا اخو المنيوكا. اسمع وركز ولك اخو الشرموطة، اسمع وركز. راح اختك على اخت الجيش، راح اختك واقدح بطيزها الفتيش، راح اختك واختك على ايه، على ايرن هيش يا ابن المنيوكا. راح اختك على اخت بشار، راح اصير طيز اختك صابون الغار، راح اختك بعد ما صار يا ابن الشرموطة. قلت لاختك لا تتطاول على السياد، لانه رجع رب اختك ورب جوك يا ابن الشرموطة. والله انا ما بقيت بدي ارجع على الجو طاول يا ابن الشرموطة، لانه جو زربة يا اخو المنيوكا. بس تتطاول على ضلوع بنيك اختك ولك اخو المنيوكا. راح انيك اختك على البرلور، راح انيك اختك على البلكون، راح اصفق بطيز اختك الميتين، راح اشلح كيس اختك الفيزون يا ابن الشرموطة. راح اخبط بطيز اختك التلفزيون، وراح اصعد اختك على الميكروفون، وراح اصفق بطيزها الجردون، وطعني بنت اخوك الحرفين، واصفق طيز اختك على اليون يا ابن الشرموطة، واكبس بكس اختك البالون يا ابن الشرموطة، وانيك اختك على اخت الصالون يا اخو القحبة. اسمعوا لك اخو الشرموطة، هذا وربي مجرد تحذير، اذا بعد اختك تقمز على الفلوع ارجع اكبس ربها ولك ابن المنيوكا.